عقاني منفع يا خدر واسكم راعي اوي معاتي انيغا اها وحلي قوان كرو حبيراتي ايسا كليا يا تتوين سو السلام عليكم ورحمه الله وبركاته وانا سلامي دمانتين ميل بدنيده كجوتا وسوبر ومن يوتيوب جنرال كذا وانا انسان وعيانيت اوفيشال وحال ليه زودال مرات مستحب ما شاء الله الحمد لله سوسو مقد من اكسن مالين كل قروح بدن ما انت سا وجيدين با وما صايمان كل سو عرقتين با يا هلكان فريه so مقارنة رسول دارتين حسنو سين وقف كل سوء دوينا سفع مو أركين because وقت بدن أو حنا يقاطي إلى برك مفانتين so that's why أنا وقت بدن هو ذقادني ما أنت سينك وقت أنا وقادن إني كني وصل دوين so ما أنت وقت مقارنة رسول دوينا والله شيء دد بدن وعلي دنا لا لا كلها جد متجينه لا وقف ولا لا وحجت كل لغط إيه على كل حال سلو ودا وهي اتكو حي دهان قانا يا سيستر فروم انذر مادر اي سيستر فروم ماي مام اي هو يدي انا شي يس يا يس ثانك يو اوف ما سنتي القرح البدن اي سو دويسي ادو اي سو دويسي اها انا محق اوكي او هوت اول با هو بورس انا بسو ديبتي فهمتين واك دونا لكن اذا وحي دهد واخ قاصه قوه تلقلي okay so saudi dimba waxa joogna maanta waxa uu soo duubay farxad intee iga tanbadatay wiligeed meen ku soo duubina dhay maxaa la sariir wiliga wax meen ku soo duubin still oo waxyeeda halka yeelan oh my god oo hal waxa anoo dad siinaya aragteen moho oo wax oo naag oo siinaya ninka inta uu maad waxa dhay oo jaceelka la siin oh my god ani gowda gowr jaceel lagu dhalo way markaas thank you yes wakana okay waxa ka bilaaba okay just like ani habo talaga okay okay so aniga maxay ku qaanan he okay asxaabtaanu kula akaan maxaa okay maxaa karaktan the mess product so kan buuxa ku jira okay go somali ka male yeah adin somali halwe qana halwe oh my god yeah wareerta ahmed oh my god this halwa fada fursa yes okay for how furwaya bismillah gnaa ya gasuway baan la somali ka arf sano yaano wow ma had salida ku qoran si fi balantan wa boqol soom isa u jeedin ayay ku qasidna kubana ku may inta maalmahan ani maalmahan guriga malee ima karo malee soo garaaci karo saa u jeedin oo ii xiran yahay yes okay wa ka gudume xaloda qoraxdo badan okay this perfume la tafa khamra wow thank you so much wow qalan taabaayo Okay. I love it. This perfume. حتى واستعماله أنا حتى. Thank you so much. Come on. دو خا يوم هوتا. Yes. Bismillah. صار دو خا قالوا كسيتي. Thank you. أنت وحى كتير. Mask. Clay mask. و mask يا أو ما كان كلام بس أنا. Wow. ليه السكين كوكا قالا يا أكوراي. Wow. Okay. Then. hore ana wuxii siinaa ina aragtay in kala ma hooyi bilow laakiin snapkiyo waa taa kudoon tin routine waa ka soo sameyn doona waana marsan doona wax tarkiisana aanu soo wadaagi doona waa walaashay sidoo kale inta company leedahay meel sportive company geena yes anay company leenahe so waxa saa labadana hawaye stretch marks solution good repairment wipe wow so another this one wa hawaye wa shower chair wa scrub oo lagu qabaysanay wa body perfume dhawa ka marmaysa wow aniga horta aniga wax arfaayo aragtii aniga ku soo roonada yes aniga wax arfaayo aragtii aniga dhaxsad okay this is the mess face wash yes so horta kan aniga wa u dhaasanay maana soo duubaystay ana hada face wash ta sarwa okay waa kana qabsade oh waa ka haya okay this is a wax waa serum wajiga iyo cream ki akhna
سو ادي اكل ملهي لكن وحسين كرتا ساحب كوده واكلنا واو وصعدي ساحب كرسينا ساحب قف كرسينا وصعدي اوكي ما حلو هذه بس دحات ثانك يو ماي سيستر وحنا هذا يمكن وقوف سيح بلا يس يا او وفر معي او يفر معي اوكي thank you so much you welcome وكاي مدعنا ان ماشي لك 20 سنه وحي ماشي لك 20 اي ولا لي واني سلام يا نو يا السلام من وقت كثير مايا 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 انا وانا دمي صورت انا هرت دمي صورت هرت يس اوكي حدنا وحا او غدا غلينا هويا غدا غلينا ما فاهم منو اوكي حلوه ديدنا واتنا انت this fura fura ka soo dhumo oo ka soo dhumaa isdhaay fura anna waxa ka dhumi karaan ee muwaalan taay oo soo qabta no hada tan qadwa an ku soo qabta no don't worry this is super woman xoog aleeyahay yiree marka balaa iska dhigta ku daadata ku soo dhumoqta oo balaa iska dhigta caawida sistray okay jini ninki keenaa bixi ina qabsan daabso ina qabso bismillaah sabra salaay ila bismillaah okay اوكي اوكي انا على لا انت عارف صح كده خيال من ادي اوكي والله انت بس انا اقوله انت وبدات او ماي جاد سو سي سي نجدي او مره كوري لكن درك ما حكوا سياره اسكو يدينا اوكي انت حتى واحد في جريه اوكي هذا انت حتى سكسن عليك اوكي انت كبلاوة او ماي جاد او ماي جاد باتي انا كره علي اي الله يوي اوكي انت وحا كجرو وحا سمال ربع انا غفرو انت ديغا لكن اسكر سو وعلى قرنا اوكي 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 قبل ساره ده قروح له بدن او ماي جاد ثانك يو هاي معانا ونغ صورونا لين واو هويك جعل هاشتا ما شاء الله لك ودعي امين damaan inta hooyooyinkooda dhimatan alaab ma xaristo inta hooyooyinkooda heestana waxa leh alaab daayo ilaahay u daayo ka duceysto waalidkaa laga duceysto annaa keen waxa ka duceysanaa ma musaali musaali ana waraaqo wax ajri maanis ana walaa ninki guursanaa dhiba u yaalo maay baqoradan u bahantee dhiba ku yaalo walaalkay maay dhiba ku yaalo farxad ku taalo walaalkay waaw fanaanad hatta wali soo dhiba waaw waree وبات يا شو اكنا انا حافله يا واد ايش يا البنت ذيس وان امامه بواي امامك يا احنا لما حيرتا يس سوبر وومن مرمرنا سوبر مان انا قطع او انت انا هديتك لا كجرتو هديدا لكن مربي انا ايدين كان ينتصو اوكي اوكي هديدا قفك اسكل بسا تصا برا قفك اسكل على تصا افتر يا ذيس وان وات از ذيس فرصه بالعشره اوكي مره فرايو عندنا كان فرايا او اوكي والله باتيال والله باتيال باتيال الله باي وفا استغفر الله يس ابا يس يلا وي تشعش هاي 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 مريم ما ماضي مريم انا واترا واو لا مريم مريم عارفه يسوى مريم إذا نعرف كسم اسم ولا شيء كنا وحالة جميلة أسنع عطر واي كنا وحالة دالية أسنع عطر واي كنا وحالة تعجبني والله يا أنا كنت أوكي زوم أوكي بعدنا صوب بحضونا كنا عطر واي عطر كان واجع له الله أنا ذا قمرة هاي قمرة هذه قمرة سلام كلام قفا لي وصو ديبي هذا وحالي ده قمرة كلا كجرو بيكوس قفا لي وصو ديبي قفا لي ده قمرة كجرو قفا إسكالي برفون كان وحالة أسد سأوجد ديمبا أو ماي جاد ودالي سأوجد ديمبا وحالة عطر كان داليا الله وشعل هاي صو قف والبو عطر ك أو إيجا عرفي أما عطر كجوني إيه this one yeah واكنا so ee sidoo kale inta kana waxa lahaa jamiila caqtan wabada taqaniin soo wabada taqaniin waxa u dhaa gabdhaha qaar ka saayaan inaa golbo ma ka seesay barfuunka sidoo kale inta waa jecelahay waxa lahaa
المرتان لها وحاول هديد إيسيس شدوا قرنتو إفرح مركي بحس إفرح واتقني موس يدنا هديد إيسيس مركي بحسي صبركم كم واجع له ما أنتوا يقدر ما هذا ما أنت عاد إن هذا لا يقدر ما هذا صو إسلام أنت نواه يا إسلام أنت نواه كان نواه يسديتي عتر كان وحاله تعجبني so I like it I love it I like it كلها شدوا قرنتو كان نواه حالها شدوا قرنتو إسلو تعجبني واي تعجبني كان أسينا وحواي محالة ده كان قولي روشي أونسي تعجبني أونسي إيه كان هو تعجبني أونسي إيه سو سو جدين لبا أونسي إيه لبا عطر أو تعجبني إيه سو this one كان محواي برفوم واي أسينا سو because مدام أنا عرفت جعله أنت سكرت أنت عطر واي لبا ده إنه محواي أونسي أوكي كان عطر واي صدق كان برفوم واي لابو كان عطر واي افر برفوم واي كان انتي ورد شان اوكي مريمو ديس مريمو لابو حبا لسو بيبي سوك اوه او جديد برفوم كان اسدال دها سو انتو حاقوها سنا افر برفوم كو لابو سدح افر عطر ايو حاقوها سنا برفوم كان شنات وكنا برفوم شناد انت كو اسنا يو عطر كي شناد واو وحال اسنا برفوم كقمرة وبرفوم كي لحاد او انتي ينشره سلمي ده وعطر كي ويقدو مولاي بدا لو افر كان ليه عطر كي لحاد ويترتبو هم برفوم ده عطر كي كان وحاو اي هاير ميسكي اوكي كان تيمها لمرسدو او تيمها لوبو فستو عطر كي تيمها اوكي برفوم كي تيمها ساو تغاند و 1 2 3 4 5 6 لحب برفوم او عادي اه يو وحاوا ايه او برفوم كان واجع له برفوم كان واجع له و 7 حبه و 7 حبه برفوم لطافه لطافه دلا وحي دي دونان دلا وحي دي دونا عيانيت ما قدرت كان هو هاير ميسكي سو سدا كلام مريمه وا كان مريمه 2 حبه واي هل مريم أنا صدح واي صدح ما أنا يعني أوه صدح مريم أنا واسدح لا أنا حب قف هل حب قف اللي يوصل إيبي رنت في عن وقتها إن هو مش يلا في عن صح هل حب أنا ناس كل ده ولكن أبرفون كخمرة كان أباي إيه كان تي كان أباي إيه كان ثوا كان كان هو أنا لا أنا حب يوصل إيبي لا أنا حب مرك هل حب قف اللي يوصل إيبي إذا رنت جعله إله رنت جعله لكن قف من يشيل أي يعني شيل أي يعني شيل أي أوكي مريم أنا هن حب قف اللي بسوليه وكاس أوكي أيام حنا برفون هذا ماله yes هذا ماله yeah هذا ماله كنا سو جديد هديد واي وحيل صعتا بعضا حيل صعتا من فهم ولا في من يشيل أي لكن وح كجر يقف الله بضبه سو أنا سنتين أنت كوفي أنا ما إجت عم فهمتي سو برفون ما تقول لي دين حسابين أي واقف وصار. أوكي ويد ستيل. آه ماي جود نا. وصورنا ويد وصورنا وصورنا بحرنا. وصورنا أزدي. أوه مريم الله أفر. ما شاء الله مريم إنك هي سنة عيان دريا قي. yes. سو جدينا كنا وحواي. هرود واي. هرود. مد غرقة لغشتا او ماي جودنس او ماي جودنس ايان برفوم هذا كوبي احنا كشاكي ويو يجركاقي وحانا هاي لغا شراي جحكا ميدانهو ويو واقو شعيلا هاي سوري جايس إقراء النقضة عودك وحاوهي عودة هيدين سارايا فيديوغا سو مركانيتي وحاسو بحنويا لبستيك لبستيكا صوبتو ملجي ان ميالو قفاقا كو أركي
وكالي صومر كالي كتبو هاكو دي هاكالي هلا ولن كالي وكو هاي مانا يسودي تدرى نويل ابو امانا يسودي انتلي يسودي بيا مان مالما ها او كسكس دكلي يسودي بيا وكب بدم بو so هاي مان thank you so much اقولي هاي انا ماشي هو تباتي او مالوكا سينيا تيك توك انا كارت تاني انك الموجي كم باتي او تيك سيرتي سوالوكا سينيا تيك توك على الحياسية ولو كعسنا يدود بدنا فهموني يعني ولو كعسنا ما حكوا ذا ولا حسين ويا مرمان على حسين ويا صبرص ذا ويبوحذي وحياه فرب بدن أو حاجرو أن ربين إن عبوه وأنا صدوا من هوي مع ما حكوا يا أول كذا إلى أم بعودي كرو هوي مع thank you so much مركل الوسوق من قفل تعلي آتي وأسكس ذا صو قفل بحالنا يا والدين تال حريري والدين ضد بدن على هذا والدين حريري ولا لي لو والد كلمة على علمي بل سأسا إسكال جعلي سيو سو كمشقول كخير كاغف يعينا والد كحرير سو واو واو سو حران كرالي والاي كرالي واو واو ساني يالي واو أنيقا وحلي قبن كرو حبي يراتي مجرد سو ساو جديد با حجاب واسو حرتي سو حجاب ما دام أسو حرتي وحارب هداي لهم حقدين فيهن سيوة المتقانا واكنا لو درعي قفتك المشيلة واكنا لو واكنا ما انتنا نعلقنا اني فيهن سيوة درعي قفتك رضل وقع سنيان يدوي وحما فيهن يسين انا مالك وحادي انا سوحر طوالي عادي ذات كامرت انا تصوالي او ماي جاد او شاني شاني سيستر شاني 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 انو كاش تباتيه قان حبك والينا باندير النمو سانا ساوة تيك توك ترين ناكيني ساكليا يا تيك توك ترين سو باتي جينجي وحبرتينا روائنا وحلي فاسيثين كل حال هوي معان ما سنت ايه thank you so much سو انتانو باتي انتانو برفون ايه قفل بوضو سويدينا ايان محي برفون ايه بجعشه ايه سو اني عارفتين يسو مرهوه دينا انا ايه ربطه ايه انا مخالكو سيديرانو سو كمان تيقنا محاكو ده هدين thank you هوي معان وما سنت ايه هوي ده وسو دعي سو جدين الهانو قرئ بسم الله الرحمن الرحيم الهانو قرئ اي الهانو قرئ هوي ده يسو ديبتي هوي معان وما سنتي مرلاني مرسدحات اوالكا اغنم قذكري وحاكوليا thank you so much سو ادين كنا ادي او فيديو او هاتي ادين سو دار الرنماليسي لايك ساري لايك سارة لايك سارة thank you so much bye bye wadan been waan kana guys waxa waaye huruudkii aad een iyo shumburo iyo qusay iyo cusbura halkaas ku jiro iyaga dhan waan kana aan atarkan aad u jecelahay tacajabni tacajabni oo uu si atar la isoo dhiibay iyo atarka guriga lagu tirtiray xataa mid tacajabni ayaa ku jiro laakiin ilaa hadda waxa raadinaya hayr miskiga oo tacajabni ah soo barfoonada sadan askare qamrada saddex buu ii naqday hal xabo qof askale hal xabo baa ii keentay hal xabo aan lahayn markii kooba soo barfoonadaan oo dhanaana askale sabu jeedinba aniga xarafta waa ka dambeeya aanay gurigeyga hadii aan atar ku tirtirin u maleeyay inuu hagaajisan